سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. سومر، مان ٻاهر ٿو وڃان. هن جا هٿ نه کولجانء ۽ ها، هن کي سنڀالڻ جي ذميواري تنهنجي آهي ۽ جيڪو به کائي پيئي نه ته هن کي چمچي سان کارائجانء. تون پريشان نه ٿي آچر، اوسي تائين نه ماني کائيندس نه ئي پاڻي پيئندس. توسان ائين ئي ڪرڻ گهرجي ماما، تڏهن به مان تنهنجو خيال پيو ڪيان. سومر، هن جو خيال رکجانء. بي خوف ٿي هليو وڃ، جتي ٻڌل آهي، واپس ايندين ته به اتي ئي ٻڌل هوندو. مان رات جو موٽي ايندس ۽ جيڪڏهن مان موٽي نه به اچان نه ته ماما اتي ئي ٻڌل هجي. متان کولڻ جي ڪوشش ڪئي اٿئيس. سومر آچر وتي ٿو ٿاڦ ڪندو، وڏن کي ٻڌي ٿو. هاڻي تون مون کي کول ته ويهي ڪري مزي سان ڪچهري ڪيون ٿا. توکي کوليان ته جيئن آچر پادرن سان منهنجو نور وڃائي ڇڏي. پادر توکي تڏهن هڻندو جڏهن مان هتان ڀڄي نڪران. مان ڪو نه ڀڄندس، مان ڪو ڀڄڻ وارو ٿورئي آهيان. ماما في الحال تڪڙ نه ڪر، پوء سوچيان ٿو ته تنهنجو ڇا ڪرڻو آهي. پهريان تون وڃ، چانهه ڪري اچ ته چانهه پيئون، پوء زمينن جي ڪاغذن جي باري ۾ ڳالهايون ٿا. پوء ٿي سگهي ٿو ته توکي مان پوء ان زمين جي ڪاغذن مان حصو پتي ڏيان. ڇا تون سچ ٿو چئين ماما؟ پهريان تون چانهه پيار، پوء منهنجا تون هٿ کول ته پوء ويهي ڪري ان باري ۾ حال احوال ڪيون ٿا. ها ماما ٺيڪ آهي، چانهه مان ڪري ٿو اچان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.